السلام علیکم سنگتاں، شما جوڑ دعا بات ئے۔ مئے مرچیگیں ٹاپک تو وہ کلیئریں ٹاپک نہ اِنت، بلے مئے ٹاپک ءَ ہما جین جیکویس روسو ءِ یک کسانیں کوٹیشن ءَ چہ بندات کناں۔ روسو گوشیت کہ یک گونڈوے ہستیں، آ پیدائشی طور پر وھدے کہ مات ءِ لاپ ءَ چہ در کیت ایں، کسانیں، آ آزادیں، آئی سوچ، آئی فکر، آئی خیالات، آ سجہ آزاداں۔ بلے وھدے کہ آہستہ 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 آ ای پروسس ءَ گوزان بی، آئی سوچ بند کنگ باں، آئی سوچ ءِ سرا لاک جنگ بی۔ یک بدبختی۔ روسو ءَ ای گپ پہ ہما کہ نودربر ہستاں، وانگ ءِ پڑا ہستاں، وانگا آں، ہمانی واسطہ کتگ۔ ایشی وتی کتاب ءِ توکا لکھتا ایمیل، ایمیل انچیں کہ یک کریکٹرے ہستیں، آئی نام جنکے۔ ہمے کتاب ءِ توکا روسو ءَ لکھتا ہما کہ ایجوکیشن نظام ہستیں، ایجوکیشن نظام ءِ سرا گپ جتا۔ روسو نیچرلزم ءِ یک بلائیں منوگرے بوتا، گڑا ہمے گپ جتگ بوتا۔ نوں خیر آ روسو بوتا، 17می سنچری ءِ مردم بوتا، 18می سنچری ءِ، ما بلوچ آں، ما 21می سنچری ءَ زندگ آں، بلے بدبختی ہمیش انت کہ ما 21می صدی ءَ ہم یک مردگے حساب آں۔ انچو گمان بیت کہ ما انگت ءَ پنچمی، ششمی سنچری ءِ مردم ءَ چہ کمتر آں او کم زانتر آں او اے دنیا ءِ ہما کہ رسم و رواجاں است، انوگی کہ کرنٹ چلگاں، ایشاں چہ سک باز دور آں۔ انچو کہ یک فلمے اتکا تھری ایڈیٹ شیپ ءَ، او باز دگہ تارے زمین پر شیپ ءَ، دگہ بازیں ہم موویز اتکگاں۔ آیاں ہمے سوج داتگ کہ یک گونڈوے ہستیں، آئی ءَ بل کہ وتی ہما کہ دل ءِ چیز ہستاں، ڈیزائر ہستاں، نیڈز ہستاں، ہما پورا کنت، وت پیلو کنت۔ بلے بدبختی ہمیش انت کہ مئے چاگرد ءَ ای ہما کہ اپورچونیٹی ہستیں، ای اپورچونیٹی گونڈواں چہ پچ گپتہ، ماتی شیپ ءَ، پتی شیپ ءَ، ناکوئے شیپ ءَ، ٹیچرے شیپ ءَ، یک ناکوزتکے شیپ ءَ، اودا سورٹ آف ڈکٹیٹر ءَ وتی دست ءَ کتہ، ہما گونڈوے کہ ہما گاڑی ءِ اسٹرنگ ہستیں، وت زرتہ۔ انچو کہ ما گنداں یک گونڈوے کہ وھدے کہ میٹرک ءَ رسیت، آئی ءِ فرسٹ ایئر انٹرمیڈیٹ تو بہ سمجھ، آئی ءِ انٹرمیڈیٹ ءِ سلیکشن ءَ آئی ءِ وتی چوائس ہچبر نہ بوتگاں۔ او اگاں اے چینج میتیں، اے وڑی آئی ءِ ہچ وڑی ڈیزائر بوت نہ کناں کہ آ کجام فیلڈ ءَ روگ لوٹیت ءَ بروتیں۔ پرچا کہ یک انچیں ٹرینڈ مئے کرا چلگائیں کہ یک گونڈوے المی آئی ءَ فرسٹ ایئر، سیکنڈ ایئر، سائنس ءِ توکا، پیری میڈیکل ءِ توکا، کامرس ءِ توکا روگی۔ پرچا کہ اودا جاب اویلیبل ءَ، نوکری ہستیں۔ ہمے گپ ءَ جناں کہ ما بزگاں، ما لوگ ءَ نان و کاشک ورگاں، مئے لوگانی زمزیل زنگاں، مئے لوگاں گیٹ دپا نیستیں۔ اے سکی ہما انچیں گپاں کہ یک گونڈوے دماغ چہ ہما بنیاد ءَ چہ کرپٹ بوانی۔ یک گونڈوے ہما کہ تہے، ہما کہ ساچشت ہستیں، ہما کہ اندر ءِ مردم ہستیں، آ ہمودا آہستہ آہستہ مران بیت۔ شتر ہمے نہ کہ یک گونڈوے تو ہمینچو آزادی بدے کہ آ وتی زندگی ءِ بارا وت فیصلہ بکنت۔ بلے بدبختی فیصلہ کنگ ءِ آئی ءَ ہچ حق دیگ نہ بوگ ءَ مئے سوسائٹی ءِ توکا۔ یک گونڈوے انٹرمیڈیٹ وھدے کہ پاس کن، پت و مات ءِ خواہشاں، ناکو ناکوزتک ءِ خواہشاں، برات و گہار ءِ خواہشاں چی پاس کن۔ پدا وھدے کہ یونیورسٹی لیول ءَ کیت، یونیورسٹی لیول ءَ ہم ہما گونڈو پدا ہما پت و مات، برات، گہار، ناکو ناکوزتک ءِ خواہشانی مطابق ءَ ڈیپارٹمنٹ ءَ سلیکٹ کنگ ءَ۔ کہ یونیورسٹی ءَ کہ اولی سیمسٹر چلگ ءَ انت، اے گونڈو انچو دماغی طور مایوسی، نزان کہ من چی کنگ ءَ آں، من چی واسطہ اد وانگ ءَ آں۔ من وانگ ءَ آں، بلے من دیمے ہما کہ مشن ہستیں، گول ہستیں، آ چی ایں؟ اے چیز ءِ بارہ ءَ آئی ءَ ہچ سما ہم نیستیں۔ چیا کہ آئی ءِ جند ءِ ہچ خواہشات گوں اے چیز ءَ کنیکٹ نہ۔ آئی ءِ خواہشات بلکیں لٹریچر ءَ بوتگاں، بلکیں آئی ءِ خواہشات فزکس وانگ ءَ بوتگاں، بلے بدبختی آئی ءَ زولوجی توکا را دیگ بوتگ۔ بلکیں آئی ءِ خواہشات ایگریکلچر ءَ، بلے آ پارسی ءِ توکا را دیگ بوتگ۔ بلکیں آئی ءِ خواہشات ایجوکیشن ءِ توکا، آ I R ءِ توکا را دیگ بوتگ۔ اے یک بلائیں کنفلکٹے، ایجوکیشنل کنفلکٹ ایشی گوشاں کہ انو دنیا ءِ توکا اے چیز تو باز جاگہ ہم است انت۔ بلے اگاں بلوچ ءَ بچارے، بلوچ ای حوالہ سک باز پدمنتگیں۔ انچو کہ گوشاں کہ یک گونڈوے ءَ تو کسانی ءَ چہ کریئر کونسلنگ بکن، بلے مئے معاشرہ ءِ بدبختی کہ ما کریئر کونسلنگ ءَ یک گھنٹہ ءَ کناں تھنا۔ یک گھنٹہ ءَ یک سیشن ءَ کناں، ہمے سیشن ءِ توکا ہمے گونڈو ءِ لائف ءَ ڈیسائیڈ کناں کہ گونڈو ءَ چی وانگی ءُ دیما چی کنگی۔ یک بدبختی کہ مئے سوسائٹی ءَ مارا سوج داتا، یک لینگویج سینٹر بہ بی شر، اسکول بہ بی شر، او پر دومی ای ہم زانگی کہ کریئر کونسلنگ کنگا ایں کہ یک ڈی سی کنگا ایں، یک اے سی کنگا ایں، یک کسٹم آفیسر کنگا ایں۔ آیا کم بسوچ، یک اسسٹنٹ کمشنر بہ بی شر، یک ڈی سی بہ بی شر، یک تو بگو پیٹرولنگ آفیسر بہ بی شر، آ تئی کریئر کونسلنگ چو کت کن؟ باید ہمیش ات کہ کریئر کونسلنگ ءَ یک سائیکولوجسٹ بکن۔ آ ہما کہ آئی ءَ ایجوکیشنل سائیکولوجی وانتہ، آئی ءَ کریئر کونسلنگ جند وانتہ، چائلڈ سائیکولوجی ءَ سرپدیں۔ تئی کریئر کونسلنگ ہما بکن۔ آئی ءَ ای ہما کہ گونڈوانی مینٹالٹی، ہما ایریا وائز، اودے نندگ ءُ پادگ، اودے چپ ءُ چاگردی رسم ءُ رواج، رولز اینڈ ریگولیشن سرپد، ہما حساب ءَ گونڈوے کریئر کونسلنگ بکن۔ آ اوں چہ بندات ءَ چہ اسکول لیول ءَ چہ بگری داں کہ میٹرک ءَ یا پہ انٹرمیڈیٹ ءَ آئی کریئر کونسلنگ بکن۔ بلے بدبختی کہ وڑی چیز ہچ بوگا نہیں۔ گپ کہ باز باں، بلے ما انوگی نوکی نوجوان گوشاں، اے گپ ریپیٹڈ گپ ایں، گپ بوتگاں، انو پدا ہم بوگاں، ما پدا اے گپ ریپیٹ کنگا چیا کہ منی جند ءِ گپ نہ، بلے ما انگت ءَ گوشگ لوٹاں وتی قوما کہ وتی چکاں، وتی زہگاں، وتی براساں، وتی گوہاراں ہچو بزگ مکنے، آیاں بل کہ وتی خواہشانی مطابقا چیزی واناں، چیزی در براں۔ شما کے اے کہ یک گونڈوے یک لائف ڈیسائیڈ کنے کہ ترا اے ٹریک ءَ روگی؟ آئی ءَ روگی راولپنڈی ءَ، بلے تو راہ دیگے کوئٹہ۔ اے وڑ بوت نہ کن، بلکہ آئی ءِ منزل، آئی ءِ ہما کہ مشن، آئی ءِ ہما زندگی ءِ جند ہما گوں بندوکیں۔ وھدے کہ سسی ءُ پنو باں، پنو ءَ بلکہ یک بمبورے یا کما کہ گریبیں پدمنتگیں جنکے دوست بی، بلے تو آئی ءَ کجام بی یک بادشاہ ءِ چک بی، آ سیٹسفائیڈ اود نہ بی۔ آ سیٹسفائیڈ بی ہما بمبور ءِ سسی ءَ گوں۔ اے پنو ءُ سسی ءِ قصہ بوتا۔ پرچا کہ یک گونڈوے ہمے حساب ایں، آئی ءِ وتی یک نیچرے ہستیں۔ بلے بدبختی ایشی مئے سوسائٹی ہستیں، آ سوسائٹی گونڈو ءِ نیچر ءَ اسپوائل کن یا کرپٹ کن۔ وھدے گونڈو نشہ ءِ آماچ بہ بی یا پہ وتی زندگی ءَ چہ ڈس اپوائنٹڈ بہ بی، سوسائیڈ بہ کن یا پہ کجام بھی غلطی حرکتے بہ کن، پدا ہمے سوسائٹی پدا بہتام جن۔ اے سوسائٹی چیزاں ریوائیو کنگا ایں، سرکل ءِ توکا چکرینگا ایں۔ شتر ہمیش انت کہ گونڈو ءَ شما بلے وتی ہما کہ وتی خواہشانی مطابق چیزا چوز کناں، سلیکٹ کناں، ہما حساب ءَ آنی دل لوٹی ہما حساب ءَ بلے بواناں۔ چیا کہ زندگی ایشاں دیما وت گوازینگی ایں، زندگی ایشانی وتیگی ایں۔ شما ایشانی زندگی ءِ اونر مبے، ہر وھد ءَ ہما اشتر ءِ پیما ایشی لگام شمئے دستا مبی۔ بل کہ آزاد ایں۔ ہما جاگہ کہ گونڈو دل لوٹگا ایں، ہما کتاب آئی دل لوٹی۔ باز جاگہ ڈگری ہستی، ڈگری ہما گونڈو ءِ زندگی ڈیسائیڈ نہ کن، بلکہ اے گونڈو یک وانی یک شریں دیما دگہ کارے کت کن۔ الم نہ کہ سجیں گونڈو اسسٹنٹ کمشنر و سی ایس ایس، پی سی ایس یا پہ لیکچرر جوڑ بباں، بلکہ یک گونڈو یک کلرکی بوگ لوٹی، یک آفیس یا کار کن لوٹی۔ باز گونڈو باز وڑی مینٹلٹی، بلکہ یک گونڈو یک رائیڈر بوگ لوٹی، سائیکل چلانگ ءِ شوق انت، آئی سوئمنگ ءِ شوق انت، آئی دگہ کارے شوق انت، آئی پینٹنگ ءِ شوق انت، آئی رائٹنگ ءِ شوق انت، پوئٹری ءِ شوق انت، بلکہ یک گونڈو کجام بھی چیزے شوق انت، آئی شوق ءَ ہما حساب ءَ بل وتی پورا کنت۔ وہدے کہ آ وتی زندگی ءَ پسٹائنی، گڑا وت ریئلائز کن۔ وہدے کہ آئی ءَ سوج و نصیحت و پنت ءِ ضرورت بی، آ بلت کہ وت کیت ایں۔ تو آئی ءِ کرا مرو کہ آئی ءَ سوج مدے۔ تو آئی ءَ ڈسپلین سکھانے کوشش مکن۔ چہ گونڈو یک گونڈوے کہ پیدا بی، آ آلریڈی ڈسپلینڈ گونڈوے۔ شما باز باز منت وار۔ ما شما پدا ہمے گپ ءَ گوشگ لوٹاں کہ گونڈوانی سرا ہچو زور زبردستی مکنے کہ گونڈو دیما در بیاں، پدا یک شریں انسانے، شریں یک مردمے جوڑ مباں۔ شما لک لک منت وار، مہربانی۔